روبرو به لڪ هوندي آ سڄڻ، اها ڪهڙي سڪ هوندي آ سڄڻ. ۽ دل ملي اکيون ملن ديدار ٿئي، دل ملي اکيون ملن ديدار ٿئي، ايتري ڇو ڇڪ هوندي آ سڄڻ، اها ڪهڙي سڪ هوندي آ سڄڻ. ۽ پاڻ اهڙا پاڻ ۾ جڙجي وڃون، پاڻ اهڙا پاڻ ۾ جڙجي وڃون، جيئن منڊريء ۾ ٽڪ هوندي آ سڄڻ، ۽ اها ڪهڙي سڪ هوندي آ سڄڻ. بند ڪمرو ياد تنهنجي رت اکيون. جڏهن نه اندر جا ايذاء وڌي ويندا آهن، جڏهن گهاو وڌي ويندا آهن ۽ پوء ماڻهو جي ڪيفيت ٻي ٿي ويندي آهي ۽ پوء ان ويل ماڻهو روئندو آهي پر روئندو ائين آهي جيئن ڪوئي ڏسي نه، مٿان رلي ڏنل هوندي آهي، اندر ماڻهو روئندو رهندو آهي، ماڻهن جي ليکي، لوڪ ڀاتين جي ليکي، گهر وارن جي ليکي ته ماڻهو ستو پيو آهي. ۽ اڪثر ائين ٿيندو آهي محبت ۾. بند ڪمرو ياد تنهنجي رت اکيون ۽ مٿان اجرڪ هوندي آ سڄڻ اها ڪهڙي. اها ڪهڙي سڪ هوندي آ سڄڻ. ۽ مون کي روئاري تون سيني لائيندين. مون کي روئاري تون سيني لائيندين. ايتري ته پڪ هوندي آ سڄڻ. اها ڪهڙي سڪ هوندي آ سڄڻ. ۽ پوء به هي ارشاد تنهنجو ٿئي الا. پوء به هي ارشاد تنهنجو ٿئي الا. ڳالهه پنهنجي هڪ هوندي آ سڄڻ. اها ڪهڙي سڪ هوندي آ سڄڻ. روبرو به لڪ هوندي آ سڄڻ. اها ڪهڙي سڪ هوندي آ سڄڻ.